زورد ناي فقرن تحتنان سومون كبرات أحواتن أحتن إنه اتي بنافقوت ان تصبيو عابين قدسن صوم غويتانان مدحنينان إيسوس كريستوس عدمه هيبنا اتينا يلنا اذا عابي صوم ناي نسحا ناي صلوت ناي محرت ناي محداسن ناي منفساوي عبيتن لممد انريلو اواني ازي نعنا ندق سبات استوهبنا ناي صقا زمن زي ننفسنا كاب طفات انملسلو ناب اغزيابير انقربلو نحاد حدنا يقريتا انبها هاللو فقري انزوترلو فولي اواني كند تمرتي صومن زورده عبي تمرت تحتنا انمهارلو نستنتنلو صومني زورده زبل قال كاب طنطاوي قانقا غز توسدو خوينو ترغمو زورده مالتيو از سياميزي نتي زلعلن زخبرن مستير مالت ولد እግዚአብሔር እተአካላው ቃል ካብ ሰማያዊ ክብሩን መለኮታዊ ልዕልኑን ወሪዱ ንዓና ንሓጣን መድሓን ክብል ካብ ቅድስት ድንግል ማርያም ሰብ ዝኾነሉ ዓቢ ፍጻሜን ምዝካር ዝተዋህበ እዩ እስኪ ንሓደ ኻልኢት ንሕሰብ እቲ ሰማይን ምድርን ኣብኡ ዘሎ ኩሉን ዝፈጠረን መላእኽቲ بفرهاتن برعادن زمسغنو بفصم تحتنا نتناتنا دخوم سباوي بحري لبسه نسو اب سماي كومون ام مدري ملو كنسو ورده بمبالو نسباوي اكل موسادون اب عالم مغلاصون زملكتيو ازيم بار اتي ناي زورده قندي تحستو تحتنا غويتانان مدحانينان يسوع كريستوس نابز مدر زخمص كله بعبيت وي بحيلي اي مصن بتحتنها يسمص نسو نجزع رؤسو احسره ملكع باريا وسيدو اب تحت حقي تولده بزخا فقرو غلصلنا زدنق تأمرت تحتنا خا ارأينا سلازي ابزا قداميت صومون ناي عبي صوم كنصوم كلنا تحتنان فقرن مسرت بمقبار كنصومن كم زقبأنا نمهار قدامو تابوتات بزعبا صوم كمهور خلو كم زيبلو صوم كاب مقبي مخلكال تراي كم زي كونه اتريروم يزارو قدس يوحنس افورقي اتي ناي بيته كريستيان عفي ممهر كم زيبل كتصوم كلخا كاب حطيات رحاق عينخا كاب كفوق نجر تصوم اذنخا كاب حميت تصوم افكا كاب حسوتن كاب زيت أكم زربان يتصوم سجاخا خاب مجبي يتصوم نفسخا جنا نفسخاون كاب كفو تتصوم إذا مالت تحكين يتصوم ناي سجات راي زي كونه ناي كل أكلاتنا ناي نفسنا تصومي كمون قدوس إفريم سورياوي اتناي منفس قدوس مسنقوته وحيدو زفلت ليق تصوم ننفسي كن فيه هبا ناب سماي يعرقا صوم صولتنا بحيلي ناب እግዚአብሔር ንختبልጽሕ ይገብር صوم ንስጋዊ ትምኒትና አድኪሙ ንመንፈሳዊ ኃይልና የበርትዕ እምባር እዛ ቀዳመይቲ ሶሙን ነዚ መንፈሳዊ ጉዕዞዚ ብትሕትናን ብጸሎትን ክንጅምረላ እንጅምረላ መሰረትያ ኣብዛ ሶሙን እዚኣ እንታይ ክንገብር ይግባአና እምባርከስ ኣብዛ ሶሙን ዘወረደ نتي ناي كريستوس تحتنا الناس تنتنا نحناون اب هيوتنا خنغبروم زغبونا حيالو نغرات الله يو قال حيدت كاباتهم بصلوت مجمار صوم بزي صلوت كمتي نفسي زي بلو سغا لكحومي ابزا صوم نزيا كابت لمود نلعلي نصلوت غزين هاب نتي ناي سغدت سرعه بيته كريستياننا نحللناون نسكت نسحانوتو نقولتانا أو قويتا كمتين السخان عيل كاز وردكا أنا ون كابتناي تعبيت بوتاي كورد حجزني إلنا نلمنه كمون نباوك على እግዚአብሔር نزوتر على እግዚአብሔር ننفسنا مقبي بفلاي أبزنا يتصوم أوان معالتاو خاب مصحف قدسنا نبب نتناي قويتانا تمرتي نتي ناي قدسان هيوتون إنا نببنا
ንነፍስና ንመግባ እቲ ኣብ ሰንበት ዘወረደ ዝንበብ ወንጌል ዮሐንስ ምዕራፍ 3 ብፍላይ ብዛዕባ ምውራድ ወልደ እግዚኣብሔርን ምድሓንን ብሰፊሑ ይገልጽ እዩ ንዑ እንዳስተንተናውን ኣብ ሰሙን እዚ ክንጽልይ ይግባአና እዩ ተወሳኺ ምግባረ ሰናይ ቅዱስ ያዕቆብ ከም ዝበሎ እምነት ብዘይ ግብሪ ሞት እያ ጾምና ብግብሪ ሰናይ እንተደኣ ተደይተሰንዩ ትርጉም የብሉን ነቶም ዝሓመሙ ንብፅሓዮም ነቶም ዝጠመዩ ንመግቦም ነቶም ዝዓረቁ ንኽደኖም ይቕሬታ ንበሃሃል ኣብ ልብና ቂምታ ሒዝና እንተጾምና ኣብ ቅድሚ ኣምላኽ ተቐባልነት የብሉን ስለዚ ክንገብሮ ዝግበአና ትሕትና ምልምማድ እቲ ቀንዲ ትምህርቲ ናይ ዘወረደ ትሕትና እዩ ንሕና እውን ኣብዛ ሰሙን እዚኣ ካብ ትዕቢትን ካብ ኩርዓትን ንርሓቕ ንሰብ ከም ሰብ መጠን ክብሪ ንሃብ ንገዛእ ርእስና ትሕት ነብል ትሕትና ናይ መንፈሳዊ ዕቤት መጀመርያ ክቡራት ተኸታተልቲ ክቡራት ምእመናን እዛ ሰሙን ዘወረደ ናይዛ ዓብይ ጾም ምእተዊት ጥራይ ዘይኮነት ናይቲ ሙሉእ መንፈሳዊ ጉዕዞና እውን መሰረት እያ ከምቲ ጥበበኛ ሰራሒ ቅድሚ ህንፃ ምህናፁ መሰረት ዝኹዕት ንሕና እውን ነዚ ናይ 55 መዓልታት ጾምና ኣብ ዝጸንዐ ትሕትናን ጸሎትን መሰረት ክንሃንጾ ይግባአና እዩ ጎይታና ባዕሉ ኣነ ለዋህ እየ ልበይ እውን ትሑት እዩ እሞ ኣርዑተይ ጽሩ ካባይ እውን ተምሃሩ ዝበለና ወንጌል ማቴዎስ ምዕራፍ 11 ፍቕዲ 29 ስለዚ ኣብዛ ቀዳመይቲ ሰሙን ዘወረደ ካብቲ ዝወረደ ክርስቶስ ትሕትና ንምሃር ጾምና ጾመ ነፍስን ጾመ ስጋን ክኸውን ንትጋህ እግዚአብሔር ጾምና ይቀበለልና ትሕትናና ይቀበለልና ንብርሃነ ትንሣኤው ከዓ ብሰላም የብፅሐና ጾምና ንዕኡ ዘኽብር ድሌት ስጋና ቀቲሉ መንፈሳዊ ሓሳብ ሰኒቕና ኣብ ከባቢና ኣብ ቤተ ክርስቲያንና ኣብ ህይወትና ኣብ ስድራና እውን ንበረኸት ክንከውን እግዚአብሔር ኣምላኽ ፀጉኡ የብዝሓልና ኣብ ዘለኹም ሙሉ ብጸሎት ዘክሩኒ ንዓይነ ሓወኹም ንወድኹም ዲያቆን መድሃኔ እግዚአብሔር ኣምላኽና ጾምና ይባርከልና ውግእን ወረ ውግእን ኣጥፊኡ እግዚአብሔር ኣምላኽ ሰላም የስፍነልና ሃገርና ይባርኽ ንብረሉ ዘለና ሃገራት ይባርኽ እግዚአብሔር ኣምላኽ እግዚአብሔር ምሳኹም ይኹን ይቐኒየለይ